السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے سنگت، صحت طبیعت ٹھیک ہے سنگت؟ تساں ݙیہدے پئے میرے فیس بک پیج خضر بلوچ تے یوٹیوب چینل لوکل لڑکا۔ تے سنگت، تہاکوں پہلے مل دے ویڈیو میں ݙکھائن بڑے، تے اڄ ہی تہاکوں ݙکھیندا پیا۔ ماشاءاللہ مل چلا چھوڑی سے تے میں وداں پیکر کھاتے تے، آٹے دے وزن تھیندا پیا تے آٹا ہی نکلدا پیا۔ تے سارے مل دا تہاکوں وزٹ کریندا، کیویں آٹا بݨدا، کیویں کݨک رگڑائی تھیندی، کیویں سوجی آندی پئی، سارا کجھ تہاکوں ݙکھیندا کہ ویڈیو پوری ݙکھے۔ تے اے تہاکوں ݙکھیندا، اے تھیندا پیا نے آٹا وزن۔ سنگت، وائس ریکارڈ میں ہݨ کریندا پیا کیونکہ پہلے کونی کیتے تے مل دا بڑا شور ہوندے، صحیح ہے، تے ایں کیتے اس ٹائم میری وائس صحیح ریکارڈ نہیں ہو سڳدی۔ تے او ہݨ میں آ کے فری تھیاں تے میں ہݨ وائس ریکارڈ کریندا پیا تے ول ہی تہاکوں سمجھیندا۔ اے آٹا وزن تھیندا پیا، سلائی مریندا کھڑا چھوہر۔ اے پیکر کھاتا ہے پیا، مل وچ تیار ہو کے آٹا جیویں تلے آندے تے سلائی لڳ ویندی آٹے کوں۔ بس اے ہݨ ریڈی تے رکھیندے آٹا۔ گٹو سلائی مار کے تے فائنل ہو ڳیا ایندا کم۔ اے ݙیکھو، اے سلائی مشین ہے پئی۔ اے ریڈی تے پنج چھ گٹو رکھ کے سائیڈ تے رکھ آسی۔ او سنگت، ہݨ اساں آ ڳئے باڑی کھاتے دے وچ، تے اے سامݨے چھاݨنے دے وچ کݨک ویندی پئی، جینکوں آہدن رول پیٹی کن مال ویندا پئی ہے۔ سامݨے چھاݨنے دے وچ کݨک لڳی پئی ہے، اے رول پیٹی دا مال لڳا ہے، تے اے ہنے پئی ہک نمبر باڑی، جیندے وچ کݨک رگڑائی تھیندی پئی ہے۔ سب توں پہلے کݨک ایندے وچ آندی ہے، رول ہن پئے جیڑھے کݨک رگڑائی کر کے ݙوجھے باڑیاں کوں مال ݙیندے پئن۔ باقی جیڑھے بھرا فلور مل دے وچ کم کریندے ہن، جیڑھے وی عہدے تے ہن، واشنگ مین، رول مین، فٹر ہن، سلنگ مین ہن، بھائی کمنٹ دے وچ لازمی ݙس چھوڑو اپݨا۔ تے اے ݙو نمبر باڑی ہے پئی، اس باڑی توں مال رگڑائی کر کے موٹا مال اتھاں آ ویندے۔ پورے مل دا تہاکوں وزٹ کراندا، ہر شے چلدی پئی ہے، فائنل تھی ڳئے، کم شم، فٹنگ شٹنگ سارا کجھ مک ڳئے، بس ہݨ چلاوݨ ہے تے اساں ہے تھوڑا 4-5 گھنٹے چلائی تے ول فری تھی ویندے اساں، لیکن ڈیوٹی روز ݙیوݨی پوندی ہے یار۔ اے تلے مال رگڑائی تھی کے آندا پئے۔ اے ایندے نال دے باڑیاں ہن پئے، سامݨے کیمرہ ہی لڳا کھڑوتا، جیندی وجہ توں ویڈیو بݨاوݨ مشکل ہوندی ہے۔ تاں وت آہدن اے تاں موبائل یوز کریندے، یا بندہ جھٹ کر ہی گھندے تاں کوئی ایݙی وݙا مسئلہ کونی، مل کنے بھڄی تے نہیں ویندی۔ اے پیپ ہن پئے جیندے وچ اٹا، اے سپر ہے پئے میرے خیال۔ ہاں، اے سپر والا پیپ ہے۔ تے نال اٹے دا پیپ تھی ویندے۔ ماشاءاللہ کوالٹی بڑی اچھی ہے بھائی دوستو۔ ایندا گیئر ہے پیا، سامݨے جیڑھا نظر آندا پیا۔ سنگت، اے چھاݨ دے پائپ لڳا ہے، چھاݨ جیڑھے چوکھراں اوکھراں ویندا رہندے، او چھاݨ آندی پئی ہے، جینکوں چوکھر ہی آہدن۔ او سنگت، ہݨ تہاکوں نا پینل روم ݙکھیندا، جتھوں کاں اے پوری مل ساݙی سٹارٹ تھیندی ہے، بٹن سٹارٹر سارا کجھ لڳا ہویا، بریکر۔ اے لفٹاں ہن پئیاں، جیڑھا مال رگڑائی تھی کے لفٹاں مال اتاں گھن ویندے، اتلی چھت تے گھن ویندے، بالکل ایرلا کھاتے دے وچ۔ اے پینل روم ہے پیا، اتھوں آل کھاتا چلدے، پوری مل the system, بجلی دا سارا کجھ اتھائیں ہے پیا، ایمرجنسی بریکر، سٹارٹر، بٹن، سارا کجھ اتھائیں ہے پیا، پورا پینل روم علیحدہ ہے پیا۔ اے ہݨ ہر چیز چلدی پئی ہے اس ٹائم۔ تے ہݨ سنگت ویندے پئے اتلے کھاتے دے وچ، او وی تہاکوں ݙکھیندے ہیں اساں۔ اے تہاکوں ہݨ ݙکھیندے پئے اساں شفٹر کھاتا، جیڑھے دے وچ مال چھݨائی تھیندا پئے، سارے شفٹر چلدے پئن تے سارے پیپاں وچ مال آندا پئے۔ پہلے تہاکوں میں ہݨ تے ݙکھیندا رہ ڳیا، تاں اساں خالی مل کوں ٹرائی ݙتی ہے، خالی چلدے پئن، لیکن اس ٹائم ماشاءاللہ بالکل مل صحیح چلدی پئی، سیٹ چلدی پئی ہے۔ تے اے پیپ دے وچ ݙیکھو مال چھݨائی تھی کے نکلدا پئے، تھلے باڑیاں کن ویندا پئے۔ اے سوڄ مشین ہے پئی سنگت۔ ایندے مال چھݨائی تھی کہ تلے صاف سوڄ نکلدی پئی، او وی تہاکوں ݙکھینداں۔ ایندے وچ اپݨی جالی لڳی ہوندی ہے۔ اے تھلے مال نکلدا پیا ہے۔ تے صاف سوڄ وی تہاکوں ݙکھیندے ہیں جیسا۔ اے سنگت سوڄ ایندے پئے۔ اس سائیڈ توں وی مال نکلدا پیا ہے۔ یار، اے کجھ لوک آہدن کہ بھئی ملاں والے اٹے دے وچ مکئی رلی ہوندی تے جوار ہوندی تے پتہ نہیں کے کے آہدن۔ ہک بندہ دوسری اساں ہوٹل تے روٹی کھاندے پئے کہ سکی روٹی، سکی جیڑھی روٹی ہوندی نا، انہاں دے کن اٹا بݨدا۔ ہݨ ایہو جہی بندیاں دا کے کرے یار، کوئی ایہو جہی چیز نہیں ہوندی، ٹھیک ہے۔ ایہا کݨک ہوندی ہے، دیسی کݨک ہوندی ہے، ایندے کن اٹا تیار تھیا ویندا، لیکن ڳالھ اے ہے کہ اوندے کن اچھے کوالٹی جیڑھے ہوندے نکلے ویندے تے عوام کوں جیڑھا ملدا ہے، اساں غریب عوام کوں جیڑھا ملدا، او ساکوں ملا ویندا صرف سرکاری اٹا۔ سرکاری اٹا تاں تہاکوں پتہ اوندے کن اچھے کوالٹی نکلے ویندے، تے باقی اڳلی ڳالھ میں نہ کر سڳدا، آپ سمجھ ویندے۔ اے ویٹ ہے پیا جیندی وجہ توں شفٹر چلدا پیا، جھٹکا آندا پیا، مال چھݨائی تھیندی پئی ہے۔ اے نے پیا سنگت واشنگ کھاتا، اے بند پیا، فی الحال مل چلدی پئی ہے۔ اے لا کھاتا ہے پیا، پہلے تاں کوئی میں ݙکھائن کونن چلدے پئے، لیکن ہݨ اے چلدے پئن۔ اے انہاں دے کن مال جیڑھا تھلے رکھڑائی تھیندا پیا، مال ہݨ اتے آندا پیا۔ اے انہاں دا مال ہے پیا، اے مال ہݨ تھلے شفٹراں چ ویندا پیا۔ اے مال تھلے شفٹراں چھݨائی تھی کے ولا اسے باڈیاں کڈھ ویندا پیا جیڑھے تہاکوں میں سٹارٹنگ وچ ݙکھائن۔ اے سارے ایئرلاک سنگت چلدے پئن۔ اے ݙیکھو گلاس دے وچ مال آندا پیا، تھلویں منزل کا مال آندا پیا لفٹ دے ذریعے۔ اے ہائی پریشر دی ہوا ہے پئی، اندر ایندے پکھا لڳا ہے، ہوا کھول تے سارے پائپاں چ ہوا آ ویندی ہے۔ او سامݨے سائیکلوناں دی وی ہوا کنٹرول لڳی کھڑوتی۔ اے ہائی پریشر دی موٹر ہے، اے ٻاہر دا ماحول ہے پیا، نال نمک والی چکی ہے پئی، او ساری مسجد تھی ویندی، کوارٹر تھی ویندے۔ اے نال کولے والی فیکٹری ہے پئی، پہلے تہاکوں ویڈیو ݙکھائی ہم۔ ماشاءاللہ سنگت سٹارٹنگ ہے پئی مل دی، لیکن اوندے باوجود اتنے آرڈر ہن پئے۔ ݙیکھو گودام بھرا پیا آٹے دا، سوجی دا، میدے دا، توڑ توڑ دیوار تائیں سارا ہی مال لڳا پیا ہے۔ اے تہاکوں گودام ݙکھیندا پیا، جیڑھا آٹے والا گودام ہے پیا ساݙا۔ باقی سنگت صحیح ہو ڳیا، اڄ تہاکوں پوری مل دی ویڈیو ݙکھا ݙتی، تے ایں توں بعد مل دی ویڈیو پوری تھی ڳئی ہے۔ ایں توں نہ سی تے باقی ولاگ بݨیسوں رہندے۔ تے ٻہوں شکریہ تساں دوستاں دا، تساں ساݙی ویڈیو ݙیہدے رہندے، کمنٹ کریندے رہندے، تے سارے بھراواں دے میں کمنٹ پڑھدا رہندا۔ اوکے۔